بسم اللہ الرحمن الرحیم۔ شرپداریں صحافی حضرات، آفیسرز و آدگہ مراگشاں نشتگیں واجہاں، السلام علیکم۔ انچوش کہ ما شما سرپداں کہ سیکرٹری ایجوکیشن بلوچستان و بلوچستان حکومت ءِ رہشونیانی درگت ءَ ہمک سال اکیڈمک سال ءِ بندات گوں داخلہ مہم ءَ کنگ بیت۔ ہمے وڑا سال 2025 ءِ تعلیمی سیشن ءِ بندات چہ 1 مارچ ءَ بنا بوتگ۔ پمیشکا ڈپٹی کمشنر کیچ، محکمہ تعلیم کیچ و ماں ضلع ءِ کلیں دمگاں مہم ءِ بندات کنگا انت۔ اے مہم ءِ مول و مراد اے وڑا انت۔ یک، ہر تہر ءِ رسانک کارمرز کنگ و لس مخلوق ءَ کلوہ سر کنگ۔ نمبر 2، چاگرد ءِ تہ ءَ پیرنٹساں، بزاں مات و پتاناں سرپدی دیگ۔ نمبر 3، چاگرد ءَ را اے ہبر ءِ سرپدی دیگ کہ تعلیم ءِ آسراتی پجارینگ ءَ محکمہ تعلیم حکومت بلوچستان بازیں گامگیجے زرتگ۔ ماں ضلع کیچ ءَ اے وھد داں 720 سرکاری اسکولاں شرپداریں اساتذہ کرام 86,954 نودربراناں ماں 60 در سرکاری اسکول، بزاں پرائیویٹ اسکولاں 11,000 نودربراناں علم و زانت ءِ رژن ءَ پجارینگا انت۔ انچوش کہ اے انرولمنٹ کیمپین ءِ یک مقصدے 4 سال ءَ بگر داں 6 سال ءِ کلیں زھگاناں ماں اسکول ءَ داخل کنگ انت و داخل کنگ ءِ ہاترا جہد و کوشش کنگ انت۔ اے بری ماں ضلع کیچ ءَ 16,196 اس نودربراناں ماں اسکول ءَ داخل کنگ ءِ واہشت و ٹارگٹ ءِ ڈوب ءَ چہ محکمہ تعلیم ءِ نیمگ ءَ ضلع کیچ ءِ انتظامیہ و محکمہ تعلیم ءِ آفیسرانی ہمراہی ءَ پیرنٹس و چاگرد ءِ آدگہ سرجمیں جہگیراناں دئیگ بوتگ۔ پرے ٹارگٹ ءِ سرجم کنگ ءَ ہژدری انت کہ ما چاگرد ءِ لس مخلوقاں وتی ذمہ داریاں گوں شریں رنگ ءَ پیلو بکناں و اے کلوہ چاگرد ءِ مردماں سر بکناں کہ آیاناں سرجمیں سرپدیاں بدیاں۔ اے درگت ءَ گوں رسانکدر، بزاں میڈیا پرسن ءِ کلیں دوزواہ و کارندہاں دزبندی انت کہ آ اے کلوہ ءِ سر کنگ ءَ وتی درساں چہ مستریں ذمہ واری بہ پھم انت و اے بابت ءَ ایجوکیشن ڈپارٹمنٹ ضلع کیچ ءَ گوں ڈپٹی کمشنر کیچ ءَ گوں ای ایس پی ءَ یونیسیف ءِ ہمراہی ءَ پلان ءِ حساب ءَ لہتیں ایکٹیویٹیز کنت تو ہما زھگ کہ آئی ءِ عمر 4 ءَ بگر داں 6 سال ایں آیاناں ماں اسکول ءَ داخل کنگ بہ بیتیں۔ اے درگت ءَ مئے پلان چو اے پیما انت۔ یکے کہ 1 مارچ ءَ چہ نوکیں سیشن ءِ بندات شروع بوتگ و ضلع ہیڈ کوارٹر ءَ مزنیں روانک کشگ، تحصیل ہیڈ کوارٹر ءَ روانک کشگ و سیمینار کنگ، میتگاں لاؤڈ اسپیکر ءَ گوں جار پرینگ، بینرز و پیناپلیکس آویزان کنگ، کلسٹر لیول ءَ واک و سیمینار کنگ، کمیونٹی ءِ مردماں گوں گند و نند کنگ و آیاناں سرپدی دئیگ۔ درساں چہ مستریں کار اش انت کہ گوں درساں ہوار بوگ و چاگرد ءَ بگر 4 سال ءَ بگر داں 6 سال ءِ زھگاناں ماں اسکول ءَ داخل کنگ و ہمے ٹارگٹ کہ ڈسٹرکٹ کیچ ءَ را نوکیں انرولمنٹ ءِ واستہ دئیگ بوتگ، 16,196، تو ایشی ءَ را ما گیشتر بکناں، بلکیں ٹارگٹ ءَ چہ دیم گونڈواں ما بگراں اسکول ءَ داخل بکناں۔ انچو کہ شما سرپد ئے کہ صوبہ بلوچستان ءِ توکا 31 لکھ گونڈو آؤٹ آف اسکول انت۔ تو اے یک بلاہیں تعدادے، مئے کوشست ہمے بہ بی کہ ہر گونڈو ءَ تک، انچو کہ مئے سلوگن ایں، علم کی روشنی ہر بچے تک، تو علم ءِ رژن ءَ ما ہر یک گونڈو ءَ تک بباراں و پجاریناں۔ ایشی ءِ توکا خاص کر میڈیا ءِ ہرچی کہ کارندہ استاں، مارا گوں آیاں دزبندی ایں کہ آ پیرنٹاناں و چاگرداناں اے چیز ءَ سرپد بکنائیناں کہ گورنمنٹ کتاب دئیگا ایں، باقی آسراتیاں دئیگا ایں، گونڈواناں اسکول ءَ مفت تعلیم دیگ بوگا ایں، آ بیاہاں ایشاناں سر بکناں۔ یک برے شما گوں، یک برے پدا شمئے گوں دل ءِ جہلانکی ءَ منتوار کہ شما اتکے ادا وت کشت۔